بس مانیا میں تھوڑا نال ناراض اج تو بعد تھوڑا نال میں گل نہ کردا ہلا تو مڑا دل تروڑیا برسا برسا دی یاری کو تو اس رنگ بیٹھ بویا بولیا خدا دی قسم تو میری گلاں تے یقین نہ کر اپنے اللہ تے یقین کر اے تیرے جڑے دل وچ غلط فہمی ہے نا اے یارو سن پیدا کیتی دی اے ماں پتہ ہو کہ تو پولی نال کتنا پیار کرنا ہے تے سچ پوچھے نا تے پولی تے میری بھین ہے ترے واری آخ کیوں مڑی بھین ہے بھین ہے بھین ہے پولی مڑی سکی بھین ہے سکی بھین ہے سکی بھین یار تیری گلیں تے مگو اعتبار ہے لیکن اعتماد نہیں میں جانا لسا جیا اور مڑی منگیتر جیڑی ہے پولی اس کو تو پہنا آتے ہیں جبکہ اصل گرام بلے سے جانے دی رنو کار ایک بابی آتا ہوں دے تو اس کو پہن پہنا آتا رہنے مگو تھوڑا تیشا کا ہو گیا یار خدایا پاکا کتھے ہو بٹا ہو تراڑ مارو میرے سرے بچ راکھ کے ہو جرا مارو میرے سرے بچ او پولیا تو میری گلت کیوں نہیں یقین کرنا ہے او پولی میری پہنے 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 تو یہ گلا پولی مڑی سکی پہن ہے سکی پہن ہے سکی پہن ہے پولی مڑی سکی پہن ہے سکی پہن ہے سکی پہن ہے اے نال منہ گئی ہیں یہ نہ کرنا ہے یہ کر کے آکھنا او چپ کر آ رہی ہے بولیا بولا میں تو دا کتنی بار آکھے اس دو منہ دی شکل نال نہ بیا کر کی کیتا ہے سن اس ماں اس دن وچ چونڈی لڑی ہے چونڈی مارنے مار دیا